ای ویڈیو چارگا بعد اگر تئی دپ پچ نہ بو، پدا منا بگوش۔ پرچا کہ ای ویڈیو توکا من شمارا انچیں قسمت والا مردم پیش داری، تو ہم گوشے کہ کاش منی قسمت ہم ہمے وڑ بوتیں، سک شرا۔ نو ما ویڈیو اسٹارٹ کناں، بلے آئی چی ساری مئے چینل نوک ئے انو تک سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجا اور شمارا ہمے وڑی ویڈیو دگہ ہم ملنت۔ نمبر 1، انگلینڈ توکا یک دکانی بی، آئی نام بی پیٹر۔ پیٹر یک روچی کارا بی وتی باغا اور آ چاری منی یک بردے گاریں۔ گڑا آ سجیں باغا چاری بلے آئی برد نہ ملی۔ گڑا آئی دماغا کیتی کہ ما وتی میٹل ڈیٹیکٹر کاری تاکہ برد ڈائریکشن معلوم بکن۔ گڑا آ وتی میٹل ڈیٹیکٹر کاری اور آ جاگہ چھان بین کن چاریتی اور آئی برد ملیتی۔ بلے میٹل ڈیٹیکٹر میٹر ہنگا چالو بی، پدا آئی مشین ہنگا آواز کن کہ ادا یک چیزی استی۔ تو ہمی سگنل داں، گڑا ای ہمی جاگہ پٹی اور ایشا وتی چماں سر یقین نبی۔ ای بزاں گندی یک تجوری و سر و زرا پر بیتی۔ گڑا ہمود میوزیم ایشی سر و زراں قبضہ کناں اور ایشی دینتی 3 ارب 40 لاکھ روپیہ۔ ایشی گوشنتی قسمت۔ تئی کلا ای قسمتی یا پھر انا، جلا کمنٹ ضرور بکنے۔ نمبر 2، شما ویل ماہیگے الٹی بارہ اشکتا؟ ہاں جی، ویل ماہیگے الٹی بارہ، جو کہ امپورٹڈ پرفیوم توکا یوز کننتی۔ بزاں یک رندی یک ماہیگرے روتی دریا ماہیگے شکارا۔ گڑا آئیا ماہیگ تو نہ ملی، بلے یک انچی بدبودار چیزے ملی۔ گڑا ای روتی بازارا ایشی بارا جست کن اور بازارا جو آ دکاندار گوشاں کہ ای بلاہیں قیمتی چیزی۔ گڑا ای ہما چیزا کاری اور اودا چی بہائی کن۔ تو زانے آ چیچکو بہائی کن؟ بالکل 25 لاکھ ڈالر بہائی کن، جو کہ پاکستانی روپیزا تقریباً انوگی زمانہ 57 کروڑ بہائی کن۔ ای ماہیگرے قسمت یکی دمانا بدل بو۔ ایشی گوشاں قسمت۔ ما و صدی گنداں، مئے گوشاں کہ مئے قسمت و درسیناں چی شتریں، بلے قسمت تو ہمیشی کہ۔ نمبر 3، نوں ما شما گپ جننے یک آکی پری بیگے بارا، جو کہ آ بیگ 18 لاکھ ڈالرا بہا کت یک جنینیا۔ بزاں یک روچی یک مردے یک بیگی بہا کنگ بی اور آئی توکا آک ماں بی۔ گڑا آ جگہ رش و کش بی۔ ہمی دورانا نینسی کارسن نامی یک سیریں جنینی ہمودا رسیگ۔ گڑا آ تو سیر بی اور آ چاری رش و کشیں۔ آ سوچی کہ ای بیگا آخرکار چی ماں جو مردم رش و کش کتا۔ گڑا آ روتی سیدھا اور آ سیر بی زوریتی، تقریباً 900 ڈالرا زوریتی۔ اور آ روتی وتی لوگا اور ای چاری ای بیگے توکا و آک ماں، ای آکے سیمپلاں زوری اور ناسا دیم داں تاکہ ای آکے ٹیسٹا بکن، ای چونی آکے۔ اور ناسا رپورٹ کاں کہ ای آک و ماہے سرے آکے جو نیل آرمسٹرانگ آ ٹائم با آرتگی۔ بلے غلطی جو استی دگہ جاگے ڈیلیور بوتا۔ اور ناسا والا گوشنتی کہ پلیز ای آکا مارا بدے، ای غلط فہمی دگہ جاگے شتا۔ گڑا نینسی کارسن جو انکار کن، گوشتی کہ ای آک منی، من بہا زرتا۔ ای رواں پدا عدالتا اور عدالت گوشی کہ ای آک نینسی کارسنے گی، پرچہ کہ آئیا نو بہا زرتا اور پدا نینسی کارسن ای آکا نیلام کن 18 لاکھ ڈالرا۔ اور نینسی ٹاپ لکیسٹ مردمانی توکا شمار بی۔ نوں ما شما رونے آسٹریلیا۔ آسٹریلیا یک سٹی استیں بلارت۔ بلارت تو یک گولڈ مائنری بی۔ گڑا گولڈ مائنر کار چو ای وڑا بی، آ زمین نہ پٹی ہر چیزی درکے اور ہمیشاں بہا کاں وتی زندگی گوازینی۔ بلے یک روچی بی آ ہمی وڑ زمین پٹگا بی، گڑا آئی میٹل ڈیٹیکٹر سگنل آن بی اور آ جگہ پٹی۔ آ جگہ تقریباً 2 پٹا پٹی اور آئی یک چیزی گندگا کیتی جو آئی وتی چمن سرا یقین نہ بی۔ اور آ مزید پٹی تی، آ گندی یک بلاہیں ٹری سری۔ آ سر تقریباً 5 کلو بیتی۔ 5 کلو یک اوریجنل سر بی اور آ وتی سرا وت بھروسہ نہ کن۔ اور ایشا بہا کن 25 لاکھ ڈالرا۔ ایشا چہ ساری بھی لہتے مردم آ جاگہ شتگاں، بلے آیاں ہچ نہ ملتا۔ گڑا ایشا چہ معلوم بی قسمت تو لہتے مردماں ملی۔ نمبر 5، بزاں یک مردم بی، آئی نام بی برائن۔ گڑا آ یک بلائیں ٹرے لوگے بہا زوری۔ اور آ لوگ کافی پرانا بی، تقریباً 1850 آ لوگ بنتا بی۔ گڑا آ زوری آ لوگا یک بری صاف صفائی کن۔ آ صاف صفائی درمیانا یک آئیا اسٹوری ملی۔ آ اسٹور دپا پکا اور چاری بلائیں ٹرے کریٹ ایری۔ آ کریٹ ءَ چاری کہ کریٹ ءِ توکا تقریباً 13 بوٹل شراب مان بی۔ گڑا آ نزان کہ ایشی قسمت ادا چی بدل بوگا بی، لیکن آ وتی سنگت منگتا توار کن اور شپا آئی سجیں شراباں وا۔ وھدے کہ شراباں وا، گڑا ای بی نشہ اور ہما جاگہ وپساں اور سھب ءِ سرا پاد کے روت یک سنگتے کرا، آ سنگت گوشیت کہ ای ما شراب وارتگاں، ای بلائیں ٹریں مہنگائیں شراباں۔ آئی ءِ یک بوٹلے تقریباً 2 لاکھ ڈالر ہما ٹائم ءَ بیتی۔ گڑا آ ورگ ءِ بدلا بہائی بکتیں، آ بی ٹاپ لکیسٹ مردمان توکا شمار بوتگا، سیکنڈ ءِ توکا کروڑپتی بنتگا۔ اگر آ سجہیں بوٹل شرابی بہا بکتیں، آ تقریباً 46 لاکھ ڈالر بوتگ اتاں۔ تو ای بوتن لکیسٹ مردم۔ کیا تئی کش و کرا بی ای وڑیں لکیسٹ مردم ہستیں؟ اگر ہستیں تو جلا کمنٹ سیکشن ءَ کمنٹ بکنے۔ چون لگے ای ویڈیو جلا بی بگوشے اور ملنت دگہ ویڈیو یا انوگی واسطہ اللہ حافظ۔